ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون. ورواداری مکنت ہما مردمانی نیمگا کہ ظلم کتک گڑ شمارا آس سوچیت و نیست شمارا بید اللہ گہج پیمی دوست پدا شما کمک کنگ نبے. رکون کم مکی میل کنگا گشان. تفسیر کشاف زمخشری. ظالمانی کارانی سرا راضی بیاگ او آنی ہمبرہ بیاگ او آنی گوما دوستی کنگ او آنی ظلم تہا آنی کمک کنگ او آنی دل بڈی دیاگ ہمیں پیما نافرمانی سرا خاموش بیاگ ای دراہ آنی نیمگا میل کنگ معنی تہا کائنت. چا ظالمہ کافر و مشرک و بدعتی دراہ مراداں پمشا چا ای چیزاں سک پہریز کنگ لوٹی پرچہ کشترہ سکیں بیمت کگ ای پیمے مردمہ آس سوچیت دلگوش اگا ہنچیں ظالم ہمراہیا گو یہ دوستی کنک بی کیا یہ تچکیں راہ سرا آئے گے امید ہست پا ہمیں ہاترہ کیا یہ سوج و سر بکاں یا پدگے مستریں بدی گار کنگے واسطہ گوڑا اشتہا انشاءاللہ اشکالی نیست. واللہ عالم. تفسیر قاسمی و تفسیر ابن جریر و تفسیر رازی.